Yesû el-Mesîh şirûtin dan, qewanînin dan, da xelkê giştekî, got her keskê li pê min were, ew her keskê bi min îman ke şirût heye. Yanî Yesû ne bes bi xelkê re got werin li pê min werin ez xelaskar im. Yesû şert dîna got heger gitkê li pê min were şirûtin hene, qewaîdin hene gerek tu biîşê, gerek tu li pê vê qewaîdna here, gerek tu li pê vê qewanîna here. Vê gotin ê Kîtab Muqedes hatiye zmîşkirin, îştê em jê bielmin û îştê xelkê din jî jê bielmê. Ne bes ji miletê din re yozmîş bî, no ji me giyo re yozmîş bî. Xwedê semih kir vê şûr hebe, îştê em jê bielmin û vê şûr muwecehe ji me re, ji me her keskê re. Di Încîlê Lûqa de di sahê nihê de pir xelk bi pê Yesûa Mesîh ket. Pir milet bi pê Yesûa ket û Yesûa dimeşî dimeşî û paşê Yesûa li pişt xwe nirî. Yesûa li pişt xwe nirî se kir miletek li pê Yesûa dimeşê. Ok. Yesûa li milet nirî got belkî hinek ji vê şe'b, hinek ji vê milet mesele şaş fehm kirine. Got gerek ez çi bikim? Gerek ez ji gendiya re tewdîh kim. Ez ji gendiya re tewdîh kim ey milet ku wextê wîn kê li pê min were wîn li pê me bimeşin gerek wîn zanibin wîn xêr li pê min tê. Ayet çel dibêje û emme wîn kanin rêkê etê re herin wîn kanin herin û êşek ê min kişandî wîn kanin bikişînin. Lê kîkê li rastî min rûnê û kîkê li çepî min rûnê dibêje emme الجلوس عن يميني وعن يساري فليس أنا أعطيه إلا شرط إلا للذين أعد لهم. كسك نكونه تحديد كي كيكل راستي مرينه كيكل چپي مرينه إلا وون كسي مشيئته خدش حياتي گنديورانا إلا وون كسي چعبي گنده لملكوتا نل تشتكي دنا. حتى لو تتلميذي من بي يعقوب، حتى لو تتلميذي من بي يوحنا، وحتى لو تشتلميذي اوائل بيت من باري جو اختيار كرن. بس هاجر جوين نكون دفيت داين كرن را درباس من قصري مناف. دبيجي ابتدوا يختازون تزانه طامزين شور نعجبون لما چه سرما يزن يا حبة نفسي انسان نفسي بشرية جي نفسي ما بس للسلطة دقان نفسي ما لجيب بلند دقان ويزنن كبرياء وزبلنده سبب حر تشتكي ديلي تمي جي بلند بنفسي خوده تواضع ديلي شونه بنفسي خور به دو كفر مسيح الكش شونه جنده كبرياء تتمي دبيجي شونه في كاس اي نفسي من بي تواضع تمي ديلي نفسي من تدو كفا ويزنن تمي داوود لسر چه تركيز كر باركي يا نفسي خسر مسيح چكتر ما بينا خسر شريعتي خوده ماستر ما بينا خسر كبرياء خسر شريعتي باركي يا نفسي يا نفسي يعني نفسي من تخدع با دبن سوري خديرة بس مسيح بمن رده بجيتش از كيما از تفو كينا افي نعمات في السلطة اي خدي دوما ام خلكي عبيد كند بن دستي خو كند بن سلطة خو خدي ما ورحمة جرجر من دوني بيري خو اهوتما في داري معني تشتك تانكي معني اب خدمت كور من بخدمة جيم خدام تزاني از تفو نكون قانون اي الصعدينو ام نكون بفي قانون بليزن حجرنا فكري ما بشري ونفسي ما ام تخزن في قانون بغيرنا ام تين كنيسة ام السلطة دقا ام تين كنيسة اخادم اخادم خادم تو انا مردين دكي اخادم مسيح قلت يعقوب يوحنا شباب ومسألة شوش فهم كريا خير المسيح ما شوش فهم كريا شالو السيد فلا يكون هكذا فيكم بل من أراد أن يصير فيكم عظيما ليكن خادما. خادما يعني ناتب قسيس بتوعظ به، خادما تب خدمت جبه، خادما تكون به خدمت بروكي خوكي، خادما تكون به خدمت خوكي خوكي، خادما تكون به كسي لهمبرتش تشترا. يا حبا ما بيجي أزواما، از نويرم سر خو ببم أزواما، لأني كاسك نكون في شور بعيش جنب قوتي خدي به. از نكون بوار بهم، نو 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 ما از خوش تشترا. از في وعظ دكم لأني أتوب نو. از يلمي دكم، از بيجم يا رب، أجر قتش كبرياء من دهايا، د نفسي من دهايا من بغيرين، حتى أسكنهم تشبيه تبم، أنا خزم خلق من سر من ببيجي، فلان خادمي، فلان كسي وعظ ذكر ويبوز بلند، ويبكرش بمارو دين كري، بحسب مين عم بزن، نو، ملو ببيجي، ويكاس، ويلوك، ويكاس مديد كنيسة ويسورتي مسيح تيرو دوت خيون، مسيح بتلاميذه خور دبيجي، دبيجي، وينزنن خير في شور من جيب وارجوتن، لأن ابن الإنسان لمن بنرن، يصعد بيجي لمن بنرن. لأني أزنا هوتم من عزمان هيشت وأدوكاتم أنا هوتم كاس خدمات منك أزنا هوتم يعقوب يوحنا بالتلاميذ هذا بيجي بحسب مجندير بيجي من جارك جوا خص من خدمات منك من جارك جوا خص من تشتك جمر بكن يعقوب يوحنا ودي من جرو من سلطة خل سر وفرت كر أنا وكي بوفك بين بوارا ودي من شورك ناج إنسانيتي و مليوقي ودي دبيجي من عزمان هيشت أدوكاتم نا اشتي كاس خدمات منك ليشتي. Ez xizmet xelkê kim û ne bes wano, lê çi bikim? Weliyebzul nefsehu an el-kesîrîn. Î musteheq û ne musteheq. Î musteheq û ne musteheq. Ez hatim ez bi xizmetci bim ne kes xizmet min ke. Û ebzul û ez nefsê xwe bidim fidyeten an el-kesîrîn. Yesû li pîşê me meselekî mezin bî ya ehebbe li ser hezkirinê Xwedê û li ser ni'metê Xwedê û li ser rehmê Xwedê. Bes Mesîh got çe baba mesela şaş fehm kirî. Mesela no no mesela we kok şaş fehm kirî. Mesela ez hatim min cî mecd hîşt, min ezmon hîşt cî vehesê, cî pîrozbîn, cî melaîke secdê ji min re dikin, îbadet ji min re dikin. We hatim ez lingê we bişom. Ez hatim ji we re bi xadêm bim. Ne wîn kes xizmet min kir.